جون کلوز ہو گیا، مگر جعفر آباد میں ایک منصوبہ بھی پایہ تکمیل تک نہ پہنچ سکا۔ 2018 کے عام انتخابات سے منتخب ہونے والے عوامی نمائندے بھی اپنے وعدے وفا نہ کر سکے۔ کھنڈر نما شہر ڈیرہ اللہ یار کے رہائشی لوگ تمام تر بنیادی سہولیات سے محروم ہیں۔ اے شہر لاوارث ایں، ننڌڻڪایانی شہر ایں۔ اے شہر نام جھٽپٽ ننڌڻڪا شہر۔ ایندا کوئی والی وارث نہ ایں، ایندا گندت سئیں گندائیں ڈھیر، ڈونڈے ٹماٹر، روڈ سڄو ڪن بيدو کتیں، گٹر ہمگا پرشتیں ات۔ ایندا کس وارث نہ، ہما کہ پیدا ایں وتی ڈڈا پر کتی یارو در کتیا۔ ایندا کوئی کسی نہ ایں، تہ گندت سئیں جزا وٹا گلیاں ہم، اے وٹا روڈاں ہم جز۔ کوئی جھٽپٽ شہر نی ما بس تہ ننڌڻڪانی شہر۔ ایندا ہما کس تے ننڌڻڪائن۔ کس کسی مالک نہ ایں، بجلی حساب ہم تو بجلی نہ ایں، ٹرانسفارم سختیں ات۔ ایں روڈ گندگ ڈونڈ ہما کہ مانا وزیر چڑھیں، اوچے منسٹر چڑھیں، وتی ڈڈا پر کیا جھٽپٽا ننڌڻڪا کوشت۔ ایندا کس کسی مالک نہ ایں۔ یار ما چے کنوں، ما وتی سگرار تاں دا دھکاں جنوں۔ ڈیرہ اللہ یار میں قائم سرکاری دفاتر اور تعلیمی ادارے بھی تباہی کے شکار ہو کر بھوت بنگلے کی شکل اختیار کر چکے ہیں۔ ٹھیکیدار بھی اکثر طور پر تمام کام ادھورا چھوڑ کر فرار ہو گئے ہیں۔ اہل علاقہ نے نیب سمیت تمام تحقیقاتی اداروں سے اپیل کی ہے کہ جعفر آباد کے کرپٹ آفیسران، سیاستدانوں سمیت کرپٹ ٹھیکیداروں کے خلاف تحقیقات کر کے کارروائی عمل میں لائی جائے تاکہ جعفر آباد مزید تباہی سے بچ سکے۔ کیمرہ ٹیم کے ساتھ مصری بگٹی، وش نیوز، جعفر آباد۔